بسم آب ومنفس قدوس أحدو أملاك نا እግዚአብሔር ቤተሰብ እግዚአብሔር ዘፍቅረኩም ና መብርሃን ያደራ ደቃ ና ቅዱሳን አባታትና መሰረተ እምነት ተወከሉን ተአምኑን ስድራ እግዚአብሔር በፍጹም ሰላምታ ና መድኃኔ ዓለም ከመይ ትሆኑ ከመይ ያለሁም አነ በወገነይ እግዚአብሔር ተመስገነ ይሁን ጽቡቅ አለሁ ጽፋትኩምን ጽቡቅ ለቆተሉ ናይ ወትሪ ጾለተ እዩ ኩላትና በብዘለና ያሆይና ቃል እግዚአብሔር እንከታተሎ በዛዕባ አብዛ ሐለፈ ጊዜ በዛዕባ እምነትና እምነት ወይ ሃይማኖት በኸመይ መንገድ ኢላ ሪኢና ነርና አሞዳታ ድማ አሰር አቦታትና ክንሰብ ከም ዘለና ኣብ ዕብራውያን ምዕራፍ 13 ፍቅድ 7 ዘሎ ገርና ኣብዛ ሐለፈ ወዲና ነርና ሕጂ ድማ እግዚአብሔር ፈቂድዎ ኦርቶዶክስ ተዋህዶ ዝብል እንታይ ከም አመንቲ ሓደ ሰብ ዓቲትካ ኦርቶዶክስ ማለት ታይ ማለት እዩ ይልካ እንታይ ጉቡእ መልሲ ክንበሉ ከም ዘለና ኩሉ ሻዕ ዝመሃር ቃል አምላኺ ግን ኩላና በትክክል ስለዘይንምልሶ ኩሉ ጊዜ እንዳተዳጋገመውን ከነጽንዖ ዝግባአና እዩ እዚ ኦርቶዶክስ ዝብል መሰረቱ ምንጩ ቃል ካበይ ዝመፀ እንተልና ናይ ግሪክ ቃል እዩ ናይ ግሪክ ቃል ኮይኑ ድማ ኦርቶ ማለት ቁኑዕ ወይ ድማ ትክክል ማለት እዩ ዶክስ ማለት ድማ ሃይማኖት ወይ እምነት ማለት እዩ ንኩሉ ደሚርና ድማ ቁኑዕ ሃይማኖት ወይ ድማ ቁኑዕ እምነት ዝብል ቃል ምዃኑ ፈሪጥና ኩላትና እንታይ ሃይማኖትካ እምነትካ ክትበሃል ኮለኻ ኣነ ኦርቶዶክስ እየ ክትብል ኮለኻ ኦርቶዶክስ ማለት ታይ ማለት እዩ مستبحالنا قنوع هايمانوت ويدما قنوع امنت ماليتي لنا كنملس يقبعنا منشو كاب قريح كوينو تقال دما تخكلن قنوعن زبل مخانو فريتنا كنملس اكزيابير املاخي يحقزنا قنوع هايمانوت زيا بقطتا كامن زمصتيا بقطتا ካው በዳትና ወይዳ ዓለም ክርስቶስ በቱ በሐድሽ መምጽኡ ካብ ሰማያት ወሪዱ ካብ ቅድስት ድንግል ተወሊዱ ከም ቆልዑ ናዝሬት ከም ቆልዑ እስራኤላውያን ሓቢው ንሰለስተ ዓመት ዝኣክል ትምህርት ወንጀል አስፋሕፊሑ አቦታትና ሐዋርያት ዝመስረቱዋ ዘረከቦም ብናይ መንፈስ ቅዱስ بناء እግዚአብሔር ኃይል ድማ ሶምና ኩሉ ዓለም ዘሳፋፍዕዋ ቅድስት ሐዋርያዊት አጽናፋዊት ዘለዓለማዊት እምነት ያ ስለዚያ በፍልስፍና ወይ በስተፋላለየ ነገራት መጽያ ዘይተበረዘት ቅንዕቲ ሃይማኖት ያ በዝመንገድ እዚ ድማ ቃልን ስጋን ዝተዋሃደ ተዋህዶ ማለት ታይ ማለት ይተልና ድማ ቃልን ስጋን استوحد اب ارثوذكس زبل قال رينا يالنا توحدو نزبل دما قالن سغان زتوحد قال እግዚአብሔር ወልድ ስጋ ቅድስት ድንግል ማርያም ስለዚህ ስጋ ምስ መለኮት ምስ ስጋ ተዋሃደ ማለት እዩ ስለዚህ በዚህ መንገድ እዚ ነዚ ቃል እዚ ኩሉ ጊዜ ከነጽንዖ ይግባአና እዩ ተዋህዶ ማለት ቃልን ስጋን ተዋሃደ ማለት እዩ ኦርቶዶክስ ማለት ድማ ቁኑዕ ሃይማኖት ወይ ድማ ቁኑዕ እምነት ማለት እዩ ነዚ ተረዲና ድማ ንሕና ኩላትና በትቁኑዕ ዝኾነ አጋባብ ክንገይድ እግዚአብሔር አምላኽ ይሐግዘና ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንጢሞቴዎስ ወዱ ኸረዶ ኮሎ እንታይ ኢልዎ ኣብታ ቤት አምላኽ ማለት ኣብታ ናይ ሐቂ ዓንድን መሰረትን ዝኾነት ቅድስት ቤተ ክርስቲያን ወይ ድማ ቤተ ክርስቲያን ሕያው አምላኽ ከመይ ጌርና ክንነብር ከም ዝግባአና ክትፈልጥ ከም ዝግባአና ክትፈልጥ ጽሒፈልካ ኣለኹ ኢሉ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንጢሞቴዎስ ወዱ አቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ካብ ፍቅዲ 15 ክሳብ 16 ጽሒፍልና ኣሎ
كما يجرنا خم ننبر سلازي نعو خدنا نملكتينا قدامي تيموثاوس مዕራፍ 3 ፍቅዲ 15-16 እግዚአብሔር አምላክ ድማ በቱ እቱን እና እንገብሮ ነገር ሁሉ አው ጽሒፍልና አሎ ካብ ወፃይ እንድሕዳ ኸድና ግን ኣብ ቅድስት ቤተክርስቲያን ወይ ኣብ ቤተ አምላክ ከመይ ጌርና ከም ንነብር በሰላምን በፍቅርን በቅንዕናን በንጽህናን በቅድስናን በፍርሃትን በርህራሄን በመደግጋፍን በመትሕልላይን كنبر مبر بغالب من قدي أبيت كريستيان كنبر أبيت أملاك كنبر سعبت كريستوس كنكون أي كأنني ما زي كنقبر እግዚአብሔር أملاك حق زنا نمو خانو هيوت كريستنا زبهال كما ينتهلنا هيوت كريستنا كريستيان ماليت نمو خانو انتا ينتهلنا سعاب كريستوس كريستيان ماليت سعاب كريستوس ماليتيو وتم دقو مزامر تدما أبز حلفة جزية نفلما جزية أب أنتوشيا كريستيان تبهيلهم كم استسووا أب قبر هواريات من ألاف عصرت وحدة أفقد عسران شبشتن تصحيف له أب أنتوشيا نمجمر يا جزية كريستيان تبهيلهم كم استسووا كريستيان ماليت دما سعاد كريستوس ماليت مغانو كدست بيت كريستياننا كل جزية تنقرنا يا ماليت زي دما نمجمريا جزية كريستيان تبهيلهم تسوئلو أب قبر هواريات نعرف عصرت وحدة أفقدي عسران شبشتن قالوا نمر عايز أكل قبر هواريات رجعنا خلينا نحنا كريستيان كوينا سعبت كريستوس مخانا كنفلت يقبعنا قدوس قالوا خمس بلنا دما انتهي له والحواريات 10-16 ازيب لنا تقعد مزامور تدق مسرخوبون أب أنصتشي أمصو أبتا بيت كريستيان كا عمت ملو بعبرت نورون نبوزح حزبون مهارو أتوم دك مزامور تدما نفلما جزيه أب أنصتشي كريستيان تبايرهم تسميو يبل كبرون سميهون نمجمرا جزيه كريستيان تبايرهم تسميو إلنا الله لذي እግዚአብሔር አምላክ أت كريستيان زبلنا نجر دما ناي كريستوس مسلي ناي كريستوس أجابا ناي كريستوس ملك أنت حزنا يمبر كاب كريستوس وصيها منم كريستيان قبلنا أي كأني ما كم خن قبر እግዚአብሔር أملاك حجزنا إيشي هو كريستنا ماريت كا ناي كريستيان من النزري من فساو سئلي أنت أيدلنا حال كريستيان دما بقولنتونو نملك مسلالو حال كريستيان نغرستوس كمسل اللو نغرستوس كمسل اللو أقدما يوحنس نعرف كلتا فقدي شبديشته زله ياوقان قدما يوحنس نعرف كلتا فقدي شبديشته اتي اب املاخ انبر علخو زبل كمت يسوع كريستوس زنبورو كنبر يغبؤ كما ينير يسوع كريستوس تغفعو زي غفع تحرمو زي حرم تسقلو كل مكرا زغواناصف انت بدلو زي بدل حداق زخونه እግዚአብሔር አምላክ ናይ ክርስቶስ ባህሪ እዚ ዝርህር ዝድንግጽ እሞ በተበደሉ ድማ እንደጋና ከም በደሉን ከም ኃይሉን ከም አምልክነቱን ዘይምልስ ዝነበረ ያው አምላክ እሞ ንሕናውን ብኸሙ ክንከይድ እግዚአብሔር አምላክ ይحግዘና ዝክን ገብር አምላክ ይحግዘና ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ወን كم تزوعكم قدس زخونه بكل نبرتكم بكل هيوتكم انتي كونوا يلو قدسان كونوا قدامي بطرس معرف حدا فقره 15 كساب 16 تصحيف له كم تزوعكم قدس زخونه بكل هيوتكم بكل نبرتكم بكل غعزكم قدسان كونوا إلنا له
እግዚአብሔር ቅዱስ ስለዝኾነ ናይ ክርስቶስ ናይ እግዚአብሔር ሰዓብቲ እንድሕዳ ኮይና ድማ ናቱ ተኻፈልቲ ቅድስና ምስል ናቱ ክህልወና ግብርናቱ ክንሕዝ እግዚአብሔር አምላኽ ይሓግዘና ናይ ክርስቲያን ናይ ሓደ አማኒ ህይወት ከምዚ ኮይኑ እንድሕዳ ኸይዲ ጥራሕ ክርስቶሳዊ ወይ ሰዓቢ ክርስቶስ ወይ ድማ አማኒ እግዚአብሔር ክበሃል ዝከኣል እምበር ብልሳን ጥራሕ ቀሪብካ ወይ ስም ጥራሕ ሒዝካ ኣይከውንን እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ፊልጵስዩስ ኣብ ዝለኣኾ መልእኽቲ ኣብ ምዕራፍ 2 ኣብ ፈቅዲ 5 ናብ ፊልጵስዩስ ኣብ ዝለኣኾ መልእኽቲ እንታይ ይብለና እዩ መጀመርያ በኣተሓሳስባና ክርስቶስ ክንመስል ይግባአና እዩ እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ኣተሓሳስባ ኣባኻትኩም እንታይ ይግበር ይሃሉ እቱ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ኣተሓሳስባ ኣባኻትኩም ይሃሉ እዚ ኣብ ፊልጵስዩስ ምዕራፍ 2 ፍቅዲ 5 ተጻሒፉ ዘሎ ወይ ድማ ኣብ ሮሜ 12 ፍቅዲ 2 ተጻሒፉ ንረኽቦ እዩ እምበኣር ኣተሓሳስባና ሎሚ ከመይ ኣሎ እንተኢልና ህይወትና ባዕልሃና ንመርምር ጽጉም ኣሎ በዚያ ክረድእ ዝተበኣሱ ለው በዚያ ክዓርቕ ዝተፈናጨሉ ለው በዚያ ክእክብ ዝተበደሉ ለው በዚያ ክራዳድእ ናይ ክርስቶስ ኮሚን ነይሩ ዝጠፍአ ባጊዕ ኣለዋ ኸናድየ እንዳበለ ነቶም ዝጠፉ ካብ እምነት ዝረሓቑ እዩ ክርስቶስ ዝኸዶም ዝነበረ ንሕና ድማ ብኸምኡ ክንጓዓዝ እግዚአብሔር አምላኽ ይሓግዘና በኣዛላርባውን ኣዛላርባኹም ኩሉ ሰዓ እንታይ ብጸጋ ዝመልአ ብጨው ዝተቃመመ ይኹን ኢሉ ኣዛላርባኹም ኩሉ ሻ ብጸጋ ዝመልአ ብጨው ዝተቃመመ ይኹን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ቆሎስየ ዝለኣኾ መልእኽቲ ኣብ ምዕራፍ 4 ፍቅዲ 6 ዘሎ ያውቃል እሞ ንሓና ኣዛላርባ ኣብ ዘለና እዋን እንታይ ይመስል ኣሎ ጸጋ ዝመልኦ ቃል ንዛረብ ወይ ብጨው ዝተቃመመ ቃል ነውፅእ እንድሕዳ ኮይና ህይወትና እምበኣር ባዕልሃና ኢና ንምርምሮ ኣብ ግራት ዝቆሙ ኣትክልቲ ስርናይን ክርዳድን ባዕሎም እዮም ዝፍለጡ እቲ ስርናይ በቱ ጽቡቕ ዝኾነ ኣካይዱ ስርናይ ምዃኑ ይኣምን እዩ እቲ ክርዳድ ድማ በቲ ሕማቕ ኣካይዱ ሕማቕ ምዃኑ ወይ ከዓ ክርዳድ ምዃኑ ይፍለጥ እዩ ንሕና ከዓኒ በቱ ጽቡቕ ምልኣት ጸጋ ዘለዎ ኣዛላርባና በቱ ብጨው ዝተቃመመ ኣዛላርባና ንሕና ስርናይ ምዃንና ንነፍስና ክንግምግማ ንኽእል ኢና በቱ ጸጋ ዘይመልአ ኣዛላርባና ብጨው ዘይተቃመመ ልሳን ንዛረቦ ድማ ክርዳድ ምዃንና ንፈልጥ ኢና ክርዳድ ድማ ካብ ስርናይ ተፈልዩ ተጓሒፉ ናብ ሓዊ ምንዳድ ናብ ምጉሓፍ ናብ ደሮት ምጉሓፍ ተዘይኮይኑ ናብ ቆፎ ክኣቱ ኣይከኣልን ናብ መንግስተ ሰማያት ምቕራብ የለን ማለት እዩ እሞ ስለዚ ኣዛላርባና ኩሉ ብጨው ዝተቃመመ ክኸውን እግዚአብሔር አምላኽ ይሓግዘና እቲ ንሰማዕቱ ንበረኸት ዝኸውን ከከም ዘድልዮም ከዓ ክሃንፅ ዝኽእል ሰናይ ዘረባ ደኣ ይብል ሰናይ ዘረባ ደኣ ተዛረቡ እምበር ዘይጠቅም ዘረባስ ካብ ኣፍኩም ኣይውፃእ ዘይጠቅም ዘረባ ካብ ኣፍኩም እንታይ ይኹን ኣይውፃእ በዚ ዓለም ተረቢሻ ዘላ ድማ ፍሬ የብሉ ዋጋ የብሉ ምስ ክርስቶስ ክብሪ ይውህብ ምስ ሓውካ ኣየተሓቋቁፍ ምስ ስድራ ቤትካ ዘይጥርንፍ ዘሎ ዘረባ ካብቲ ቃል ኣምላኽ ወፃኢ ስለ ንኸይድ ዘለና በረኸት እንዳረሓቐና ፍቕሪ እንዳረሓቐና ምትእኽኻብ ምትሕልላይ እንዳረሓቐና ናይ እግዚአብሔር በረኸት እንዳረሓቐና ይኸይድ ኣሎ በረኸት እግዚአብሔር ክንረክብ እምበኣር ኩሉ ክፉእ ዘይጠቅም ዘረባ ካብ ኣፍና ኣይውፃእ ካብ ተባሃልና እዚ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ኤፌሶን ኣብ ዝለኣኾ መልእኽቲ ምዕራፍ 4 ተጻሒፉ ኣሎ ኣብ ምዕራፍ 4 ፍቅዲ 29 ተጻሒፉልና ኣሎ ንሰማዒ ጽቡቕ ዘይኮነ ዘይጠቅም ዘረባ ካብ ኣፍኩም ኣይውፃእ ኢልና ኣብ ዘለናዮ ግዜ እምበኣር ዘይጠቅም ዘረባ እዩ መሊኡ ዘሎ ኣኺልዎ እሞ እግዚአብሔር ካብዚ የድሕነና እቱ ኣፉን መልሓሱን ዝሕሉ ኢሉ እቱ ኣፉን መልሓሱን ዝሕሉ ኢሉ ጥበበኛ ሰሎሞን ኣብ የረታ ኣብ መጽሓፈ ምሳሌ ዘሎ ሰሎሞን ተናገሮ እቱ ኣፉን መልሓሱን ዝሕሉ ሰብ ካብ ፀበባ እንታይ ይኸውን ተኣፉን መልሓሱን ዝሕሉ
سب كاب سببا يدحن مثالي معرف عسران حدا فقدي عسران سلستن زلو ياو قالي كاب سببا انت يخون يدحن أفول مرحسون كاكوفو زي حلقن كاب سببا خدعنا يكلني سلازي حزب እግዚአብሔር ምእመና ካብ ጸበባ ክንድሕን ካብ ሽግር ክንድሕን ካብ ኩሉ ክፉእ ነገር ክንድሕን ስለዚ ኣፍና ካብ ክፉእ ዘረባ ካብ ክፉእ ሓሳብ ክንሕሉ ይግባአና እዩ ስኹን ገብር እግዚአብሔር አምላኽ ይሐግዘና ካልእ እውን ብግብርን በአናባብራን እውን ከምቲ ናይ ክርስቶስ ክንከውን ያዝግባአና ብግብርን በአናባብራን كمت أنا نخرسوس زمسلو زلخو إلى حواري القدس باولوس كمت أنا نخرسوس زمسلو زلخو نسخاتكم دمان من مسلو كمت أنا نخرسوس زمسلو زلخو نسخاتكم دمان نعي مسلو إلو قدامي كورنثوس معرفي 11 فقد 1 زل كمت أنا نخرسوس زمسلو زلخو نسخاتكم دمان نعي مسلو لومي زلنا حزب እግዚአብሔር نخرسوس ده نمثل علينا نعلم نخرستوس ده نمثل علينا أب علم نزلوا أنا كريستوس زبلو نخرستوس ده نمثل علينا أب علم زلوا هيوت إنا نمثل زلنا أب علم زلوا ويا إنا نقوي زلنا كله بخريستوس يزودع سلام بخريستوس يزمتس نحرت بخريستوس يزمتس قل بمسرة قبرنا بمسرة صلاتنا بمسرة فقرنا بمسرة رهينا بمسرة متخابنا بمسرة إن جورا أجر قلت ناب እግዚአብሔር إيو وتقولوا إنه ده اليوم تعالنا زخر ما إذا نقبل እግዚአብሔር أملاك حق زنا كابزي وزع إن حد آخر ناقن እግዚአብሔር بمسرته كرد عنا أي كذنيو كم قاعدة تصبق قبرهم ريوم يمليو قدوس كانوا أما تيوس وانجل زلوا معرف حمشته فقد 10 شديشة زلوا يا وقال ترينا تقال انتهي بدي كم قاعدة تصبق قبرهم ريوم عب سمايات نزل أبوهم منتي كمسكنوا برهانكم عب كدمي سب يبرح كم دما نتصبق قبرهم ريو نتصبق قبرن كريوسني انتينا هنقبل زلنا نت عب سمايات زل أبوهم منتي كمسكنوا برهانكم عب كدمي سب يبرح ما تيوس تناقيرنا ما بينا زيادة كوانا جميرة أبيلا كوانا خبيثة كده جميرة أبيلا أم بارك زي أبير أملاخ عين لبنانا كثيتو برهانات حق برهاننا كريستوس عبودات كاو بودات نهاريات تركبنا يا حقنا برهان زغونة وانجل كريستوس نابلب بمؤمنان أسريتنا كلنا دك برهان كنكون زي أبير أملاخي يحجزنا كابزي وصعي مثل نخير جن برهان كريستوس كنركبه إن خلينا ناي عالم صلمات نداقول وبتنا يحكي مو قبل ناي صلمات عالم زيا كنوص دما ببرهان كريستوس كنما رادس يزلنا قدوس ياريد قاني امون ببرهانو وانسوسو انزبكو برهان انا وقت برهانو العالم امون ببرهانو وانسوسو انزبكو برهان انا ناي عالم برهان يمو سلازي أبت برهان تمالالسو برهان توهيبكم كله تعدلكم كله أبو تمالالسو يدنا لهم نسخن قبل እግዚአብሔር أملاك حق زنا بخال بأكادنا ناوين نمان كنملسل يمثلنا نتوم ناي كريستيان سبا نخريستوس كنمثل صعبت خريستوس كنمثل بأكادنا ناوين كله كنمثل يقبعنا مغنياتو بزي كان السن احنا እምነትና ክንገልጽ አይነኸልና አካዳልና እምነትና ይገልጽ አካዳልና ድማ መንነትና ይገልጽና ይሞ ስለዚህ አካዳልና ወይ በቱ እግዚአብሔር ዘአዘዘና እንድሕዳ አኸድና ኢና ሰዓብት ክርስቶስ ተባሂልና ዝግባ ክንጽዋዕ ዝግባአና ማለት እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ወላዊን ሓፈሻዊ ኣብ ዘዳግም 22 ዘሎ ተቐሚጥ ያው ትርኢናዮ ዘዳግም ምዕራፍ 22 ፍቅዲ 5 ዘሎ كمون أنستي رأسن بمقنان وي بورقي وي بعنقي وي بخبور زواجو خداون تمجيا زي كونه جبون تحتنا زرقن كدان يكدنا سبيتي كدان سبعي أي تكدن سبعي دما كدان سبيتي أي كدن كم دي زجبر زبلة
أب إغزابير أملاكم فن إيلو أب إغزابير أملاكم زي أبزداقم إلاف إسران كلتان فقد حمشتة تصحيف الناس اللي أما لو مدى قالن السيتي ناي سبعي دما ناي قالن السيتي تغير لزل إواني ما قلها أنا إنا فنفنات كوينا نزق على ذيك قدامي قرنتس معراف 11 قالت والله ولا قدامي بيترس معراف 3 كله أميطلنا له ስለዚህ نحنا بأكايدانا بأنابابرانا بأتحساسبانا بأزاراربانا ፍጹም ማን ክንመስላለና ፍጹም አቦታትና ሐዋርያት ፍጹም ክርስቶስ ፍጹም እቶም ዝመሃሩናን ዘመሐላለፉናን ነታ ብርሃን ዝቆለጠ ክርስቶስ ወንጀል ዝመሃሩናን ሕግን ስርዓትን ዘቆምልናን ቅዱሳን አቦታትና ሐዋርያት ቅዱሳን አቦታትና ሰማዕታት ቅዱሳን አቦታትና ሊቃውንት ንዖም መሲልና ሳቶም ንክርስቶስ መሲሎም እዮም ሕናው ንዖም ንዕዳ መሲልና ንክርስቶስ መምሳልና ይሞ እዚ መሲልና ክንከይድ እግዚአብሔር አምላክ ሓግዛና እዛ አናባብራ እዚ ድማ ኢሉ كم قال مسرت بتافصمت زخونت فقري ها زتعسره كون علو بزي فقري ترجم سلا زي بلو بتافصمت زخونت فقري زتعسره كون علو قبل علي كله جنا مطمر كله زخونت دقه قلسيم عراف 13 14 حواري قدس باولس نابسب قلسي زلاخو عراف 3 فقر 10 14 ስለዚህ ኣብ ልዕሊ እዚ ኩሉ ግና ንኩለን ኣሲራ ኣብ ፍጻሜ የተበጽሕ ፍቅሪ ያሞ ልበስዋይ ስለዚህ ዛ ፍቅሪ እዚኣ ተሳይና ያለው ሚንባር ዓለም ኩልኳሕ ኮይናትና ዘላ ነዘን ዘይጠቕማ ገሌና ሓሙሳ ገሌና 40 ገሌና 60 ገሌና 70 እሰን እኳ ንብፅሓየን ኣይንብፅሓየን ነዘን ግዜ እዚአን ድማ ኩሉ ኣርአ ወህቡረ ኣለወ ብሙሉእ ብዘይ ዝኾነ ይኹን ጉድለት ኩሉ ዓልዩ زلوا الوالد ألبو كاهن ألبو باباس ألبو دياقون ألبو مؤمن ألبو مؤمني ألبو مزمر بمولو زي بملأ بمولو هيوتو أب كريستوس زلو وحدي كريستوس زلو وحدي قريب بالسعدي قريب بتعليد قريب عن النت قريب بوجن قريب عليت قاليو بكل نجار أحمق توافير اللزلو جزية أبير يدحننا محروتون سلامون يرأخلنا مبارها وريا قدس باولس كم أنا نخرستات زمسلكو سخاتكم دمانا عاي مسهلو يلو أولس بحكي زغل نجار زي بتبعاتي فتيمو نبيت كريستيان يسال داكو أنت نبرة مس آمنا جن نبيت كريستيان انبع نبيت كريستيان برهان ما هيتوتي خوينو لازم بقى كلاتنا تحمق نجر ناب كرداديهم صباح نجوه توم كردادهم تعريهم ناب شيء يدربي زبل قال كيما صنا نايسرنا يخم زبل دنت خنسمعمو سرنا يدما ناقفو كم زاتو ناب منجس سمايا زاتو ناب تقفو زغلت منجس سمايا زاتو هيوت كنركب እግዚአብሔር አምላክ በጸጉ ይደግፈና ስለዚህ ክርስትና ህይወት ወይ ኦርቶዶክስ ማለት ሃይማኖትዩ ኩነ ሃይማኖት ኩነ እምነት ተዋህዶ ማለት ካኒ ቃልን ስጋን ዝተዋሃደ ክርስቲያን ማለት ድማ ሰዓብ ክርስቶስ ሙኻኑ ኢና ተማሃይርና ዘለና ስለዚህ በአናባብራና በአዛራርባና በአካዳድናና ሁሉ ህይወትና በአተሐሳስባና በክርስቶስን ክርስቶሳውያንን ክንመስል እግዚአብሔር በጸጉ ይደግፈና ዘመሃረና ዝገሰጸና መድኃኔ ዓለም ክብር ምስጋና ይሁንኖ አብካል በጋለ ተስቶ በዚህ መቀጸልታዚ ስጋብ ንመጻኩም ሰላም ቅነ ሰላም አምላክ አብዘ ዘለሁሞ ምሳኻትኩም ይሁን ወስብሐት ለእግዚአብሔር